زندگی ہشکیں ہڑ و جنجالے، و چونکا وتا چہ اشاں برکینے۔ اے سبق ءَ ترا تئی زند دنت۔ و پہ ہلو ہالو ہم تئی زند ءِ بوجیگ پہ منزل ءَ سر نہ بی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ بے وسانی وس توئے، بے کسانی کس ہم توئے۔ اللہ بے درانی درور توئے، اللہ تئی یکے تئی جندے دگہ کسے نیستے مارا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا منچو بنے۔ من پہ جیان چطور ایں؟ انی شکر ایں منچو، ڈاکٹر ءَ گوشتا ماہیا رند پدا بیاری۔ اے دکتر بجگی زرے گراں، من وا حیران کتا۔ من چت ما چاپ داتا۔ اناں من پہ گازائل کم آ۔ من اسپو ساپ داتاں۔ من شتاں کہ شمس کرا گازائل پچ گراں۔ بلے آئی پیسرا گازائل لانگ جا۔ مرچاں گازائل کم آ، کسا نہ پوجی۔ و منا رو نبی من نبر۔ مئے کشاورزانی مال ہمے گازائل آں کہ شرکت نپتانی کم کتگاں و بند کتگاں تی۔ و بازارا گازائل زیرگ نبی۔ مردم نزاں چطور بکن۔ اے مچ وت مراں بے گازائلیا۔ من پہ تو منا اجازہ بدے۔ من شہرا رواں کار کناں۔ سمیر علاج واسطہ زرے شوہاز کناں۔ تو کجا کارے کت کنے گوں تئی لنگیں پادا؟ من پہ من لاچاراں، ہر پیما ہر دابا کار بکناں۔ و لاچاری ہنچیں چیزے کہ ہر کار سکینا پرمائی۔ من چو تو تئی مستر وتے، من ترا منے کت نکناں، اللہ تئی پشت و پناہیں۔ شریں منا بگوشئے، زند ءِ قیمت چنچک انت؟ چنچک انت کہ ترا لاچار کنت، ہمینچو لاچار کہ تو دراں ڈیھ بہ بئے۔ شریں منا بگوشئے، چنچک انت زند ءِ قیمت؟ لاچاری ءِ زہم بس منی نہ انت، ادا باز انت کہ منی حساب ءَ انت۔ باریں کیا مارا ادا آسر کتگ کہ کس کسیگی نہ انت۔ کہ کس کسیگی نہ انت، تو بجاں منا و من جناں ترارا۔ باریں داں کدی؟ منا تو بگوش، زاناں زند ءِ قیمت چنچک انت، چنچک انت اے زند ءِ قیمت؟ منا ترا چو لاچاری کتگ کہ من تو چوش در پہ در جتا چہ یک دگر گوشے کہ درآمدیں۔ لاچاریانی سبب بس ہما نہ انت کہ ما شما جیڑیں۔ برے مشکل چہ منا و برے چہ ترا انت۔ میاریگا بل کہ ہر کسیں، بلے ہمے زاناں کہ اے آس ءِ دید منی راج ءِ چمانی۔ پچے تو کار کنے؟ او واجہ، من ہمے واسطہ چکرگا آں، کار شوہازا۔ روچے ترا من 150 ہزار تومن دیاں۔ پو، 150 ہزار سک کم ایں۔ آدگہ بچک کاراں روچے 300 ہزار ءَ۔ منا نہ سرپی، 150 سک کم ایں۔ ترا گڑا پرچا کار نہ رستا؟ واجہ حقیقت اش ایں، من پادا کمو معذوراں، منا موقع نہ رستا۔ مطلب اش ایں تو نابود گئے، 150 ہزار تومن ترا بس ایں، بودگیں شتگاں تو پش کپتگے۔ بلے واجہ 150۔ آئے انا۔ او واجہ، پہ من دگہ راہے پش نہ کپتا۔ بیا سوار بی گڑا۔ نیم زراں تگہ انی دیاں، آدگراں کارا چہ بعد۔ چم جال، تو ادا نشتگے آپ جائے؟ ترا ما آرتا کارا یا نہ آپ جائے گا؟ تئی سرکارگر منا، سیٹ کئے منا حساب گی۔ واجہ شما مارا پول دئیگا ئے، ما کارا آں، سہبگینیں کارا آں۔ ما انی نشتاں آپ وا، ما انسان ایں۔ آپ وریں، ورگ وریں، نماز وانیں۔ ساعتے تو آپ ورے، ساعتے تو چائے ورے، تئی 2 ساعت زراں ما کم کناں۔ واجہ ما یک انسانی آں، جانوری نہ آں۔ یکے جانوری ہم کار بندی، آئی آپ ورگ موقع داں۔ من نزاناں تو چونیں انسانی ئے، بژن کہ من لاچاراں، منا لاچاری ءَ گپتا۔ دگہ نہ تئی وڑیں مردمان کرا کار کنگ ناجائزیں، اوشتگ اصل ناجائزیں۔ اے بستار گوما ہم جوابی بکنے۔ ٹگل چداں، تو من مگنداں۔ یا خدا تو گندگا ئے۔ من ہاموشاں۔ من زاناں تو ہچبر ہاموش نہ بئے۔ من لاچاراں کہ ہاموش بہ باں۔ تئی نام کئے؟ منی نام؟ من نام منیر ایں۔ منیر، وشیں نامے۔ من نام امال۔ تو چی کار کنگا ئے منیر؟ من ہچ۔ من دیہاتی مردمے آں۔ ادا کسا نزاناں۔ کار شوہاز کنگا اتکگاں، بلے یہ ملکا سوادداراں کار نرسی۔ منا بل کہ یک بے سوادی آں۔ مزدوری بے منتیں۔ راست انت کہ سیر نہ بئے، بلے ہمے کہ نہ مرئے، باز انت۔ ہمل، ما انچیں زمانگے ءَ زندگی کنگا ایں کہ بے ٹگی و بے دگائی ءَ ہچ نہ بی و ہچ جاہ نہ رسئے۔ یہ زمانگا گوں جنگ دئیگ لوٹی، گوں ہر ہما مردما کہ انسان نہ انت۔ زندگی، کجام زندگی؟ یعنی زندگی ہے؟ زندگی سیاں، یکے زند کہ ہمائیں ہدایا داتا، دومی زندگ بیگ ہمائیں کہ ساہے روت کئے، و سیمی زندگی کہ ما کنگا نہ ایں۔ ادا دز و دھوکہ باز زندگی کنگا ایں۔ پدا ہم ہن حق زندگی حق انت کہ زندگ ببئے و زندگی بکنے، مزہ ببرے زندگی ءَ، خوش ببئے، ترا آرامش برسی۔ پدا ہم منی لا ایشانی کرا نیست۔ جست مکن کہ چیا کہ من وابا گپتا، باندا مالو من کارا روگی۔ من پہ تو چطور ئے؟ جیان چطور ئے؟ او من پہ من کارا آیاں۔ سنگت تو کار کنے؟ من پہ وش، من تو بندہ ٹیلیفون کناں۔ او من کار کناں۔ او، او، من کار کناں، بلے من ترا ہمدا گوشاں۔ ما آپ ہم وراں، سوارگ ہم وراں، و نماز ٹیما ہم کارا چھٹی کناں۔ سنگت، ما ہم مسلمان ایں، ترا نماز ٹیما اجازت ایں، برو وتی نمازا بکن، و سوارگ ٹیما ترا گھنٹہ اجازت ایں، برو وتی گرما سارت بکن، و 300,000 ترا مزد ہم دیاں روچے۔ او نا، گپ پکا کنگ لوٹی، گپا مردم ہمدا بسندی شرتریں۔ نہ بس شر ایں، گپ پکا کنگ بہتریں۔ بیا سوار بی۔ شرے، تو چیا شپ روچ کار کنے؟ شی وجہ چی ایں؟ مستریں وجہ، مستریں وجہ منی لاچاری ایں۔ لاچاری مردم باز فرمائی۔ و منی برات مریض ایں۔ و ما آئی علاج ہاترا اتکگاں ادا تا کار بکناں، ہزمت بکناں و آئی علاج پیسہ آں در بکناں۔ دانکہ منی برات علاج پیسہ سرجم مباں، اے شہرا من یل دات نہ کناں۔ سر، زراں تو نقد لوٹے نا، کارتے بجنا؟ نہ واجہ، کارتے مجا، من وتی کیش لوٹاں۔ منا کارت نیست، من یک دیہاتی مردمے، نقد منی واسطہ بہتریں۔ مستر تو وتے مشے دے دوست باز ہیں، پدا شپیں خطرے تو بیاتکیں شپی من لوگا بداشتیں۔ تئی باز باز منتواراں۔ من حقیقتا نہ لوٹاں تئی سرا یک ڈولی بباں۔ ڈول بیگ منا وش نہ بیتیں۔ اناں تو ڈولی نہ ئے، تو منی برات ئے، ایشی مطلب یہ نہ کہ ترا پیسہ نیست تو چو منا خراب ترے، منا چہ کم ترے۔ تئی باز باز من منتواراں۔ خدا ترا سلامت بکنت۔ اے اللہ تو زانے، ما ہمل جان ءِ لاچاراں۔ اے اللہ، یا اللہ تو وت پشت و پناہ بی یا رب۔ سلام منیر، چے حال ہے؟ سلام۔ مرچی ساندویچ گپتا۔ دریگتیں اے دنیا ءِ تہا کس بے وس مہ بیت۔ دریگتیں کہ دنیا ءَ ہچ مردم مہ بیتیں، درو انسان بیتیں نا، زندگی وش گوستگا۔ ابا، ما میراں، من کجا کل کنے؟ ترا ہچ نہ بی، تئی برات کئیت ترا بریں دکتر ءَ، پدا لیب کنے بچکاں گوں، وتی سنگتاں گوں، ترا ہچ نہ بی۔ تو وش بئے، حمل کئیت پدا تو رو شیک ورے، تو وش بئے، وش بئے۔ ابا۔ جان ابا۔ دکتر ءَ چی گوشت؟ دکتر ءَ گو جیئند علاج بیت، شہرا برتے۔ ابا، گڑا کدی رے شہرا؟ شہرا ریں بلے حمل زر مرے درگیجی، پیسہ میسے درگیجی، ترا شہرا پراوٹیں ڈاکٹری ءَ پدا بریں۔ دولتی اسپتال ءَ مارا سجلے نیستیں۔ ابا، مارا پرچا سجل نیست؟ ما زاناں چہ ہمدا مردم نہ؟ ما ہمدی مردم، من چو مارا مردم نہ بیتا، ما غریب بیتگیں، مارا کس ہمکاری نہ کتا گوں مئے گما۔ ہمے لاچاری، ہمے درانی وجہ بیت۔ حمل، تئی برات ءِ علاج کینسر زر ءِ مسئلہ۔ راستے کہ انسان کم ایں، بلے ہنگتا ہست۔ واجہ ہدا یک شریں انسانے من ڈیکا دات۔ شریں انسانے کہ منی برات ءِ علاج ءِ درستیں ذمہ داری وتی گٹی کت۔ منا زر دات و منا مدد دات تاکہ من وتی برات ءِ علاج ءَ کت بکناں۔ اے کیپا گندے؟ اے کیپا درو زر ءَ منی برات ءِ علاج ءَ گاں۔ باندا ما رو ملکا، و چہ اے شہرا، علاقہ یل دیاں۔ یک چیزے زانئے، من تئی باز باز منتواراں۔ اے غریبیں شہرا کہ درستیں مردم درآمد بیتگاں، تو منی گوما بیتگے۔ چو برات پیما، تو منا چو براتا نزدیک بیتگے۔ باند صحبا ترا یک زحمتے کشگ لوٹی۔ منی واسطہ یک بسے کہ ہما مئے ملکا روگیں۔ منا بر ہمودا بسانی اسٹاپ ءَ۔ باندا نی من اے ملک ءَ اے شہر ءَ یل کناں رواں برات ءِ علاج واسطہ۔ ہے زندگی۔ پریشان مہ بی، باندا من بسے لازم چاراں تئی واسطہ۔ تئی باز باز منتواراں۔ اے شہر توکا غریبیں شہر ءَ کہ درو درآمداں، من ہچ کسا پجا نیاراں۔ و ادا من تئی کرا نشتگاں شپا۔ ما ترا یک ڈولے بگوشاں، برات بیتگاں تئی کرا، ما احساس کتا یک براتے منی کریں۔ من باز گل بیتگاں کہ خدایا ترا منی واسطہ آرت۔ و مرچی من یک وشیں راحتیں وابے جناں۔ و نیم بیوان ایں۔ من وپساں۔ تو ساندویچ ءَ پدا زیر ور، من دل نیستیں۔ حمل، ایشی ءَ تو چی واسطہ استعمال کنے؟ حقیقت ءَ برشتوں کہ من برے برے دم بہ براں، گڑا ایشی ءَ استعمال کناں، من نفس تنگ بیت۔ و انی من وپساں، باندا منا ملکا روگی۔ تو پریشان مہ بی، تو بوپس۔ باندا بس بندوبست من وت کناں۔ تو بوپس، منا نی واب نہ۔ تئی مہربانی، منی مردمے ہمد انت، بریگ گوں۔ امل، ما ہمشیں بس والا ءَ گوں گپ جت، گوشتی من گھنٹہ ءَ رند در کپاں۔ او من ترا ہمدا اجازت کناں۔ دعا کناں جلدی تئی برات علاج بہ بی۔ تئی منتواراں دوست، تئی نیکیں ہچبر من نہ شمشاں۔ چست بکاں گاماں وتی گامیز میزانا برو۔ چو مبی تئی زہم و ہیریں جند بدواں جتا۔ او چو مبی تئی زہم و ہیریں جند بدواں جتا۔ چو مبی کہ زندگی تئی انچو ارزانا برو۔ چو مبی کہ زندگی تئی انچو ارزانا برو۔ بانزلاں پچ گر کپوتی دیم پہ آزمانا برو۔ چست بکاں گاماں وتی گامیز میزانا برو۔ آفیسر، ما وتی مقصد ءَ سوبمند بیتیں۔ تئی مجرم کجام؟ مقصد؟ مجرم؟ کجام مجرم؟ کجام مقصد؟ او مقصد، خاصیں مقصد و خاصیں مردم پہ خاصیں مقصداں دیم دئیگ باں۔ چی؟ من نہ سمجھے۔ منیر، تو نگوشت گریب بزگارے، شی برات نادراہیں؟ اوف، مختار ما رد وارت۔ یہ درست ہنر بیتگاں۔ یہ منی پت نہ، منی رئیس ایں۔ مراد علی نوحانی، افسر مراد علی نوحانی۔ گڑا تو؟ من سعید، افسر سعید۔ و مئے کار اشیں شمرنگیں بے پرواہیں مجرماں گرگ و دزگیر کنگ۔ اے یک ماہے پیسر ہبریں کہ من تو دیم دئیگ بیتگیں دو دانہ دز اے شہر توکا استیں۔ کہ اشانی توکا یکے ما پجار کتا، نامی منیری کہ دومی ءَ کس نزان و کسا نیتا۔ اگاں ما بلوٹیں مرچی ما منیر ءَ گپت کنیں، بلے مارا دوئیں ہورا دزگیر کنگی آں۔ بلے یہ کار واسطہ شہر مئے واسطہ شریں جاگہے نہ انت۔ مارا چہ سپرا شروع کنگ لوٹی۔ یک انچیں جاگہے کہ کس مئے سرا شک مہ کنت۔ و منا ترا دیہاتا روگ لوٹی۔ ما وتی پروگرام ہنر چہ وتی برات بیماریا بندات کت، تا کس مئے سرا شک مہ کنت۔ مرچی من یاد گپت کہ یہ زند تہا کسی سرا بھروسہ کنگ نہ بی۔ شمارا بھروسہ آیا اناں؟ لالچا یہ جاگہ آرت رسینت۔ اناں، مارا زندگی ءَ یہ جاگہ رسینتگ۔ من 12 سال وانت، زحمت کشت، بلے پہ یہ زند گوازینگا من روزگارے نہ رست۔ واجہ افسر، تئی چک ہچبر مریض بیتا؟ نہ بیتا نا؟ اگاں ترا زر مہ بیت، تو چکانی شرمندگ بئے یا نہ بئے؟ واجہ آفیسر، لاچاری مزنیں بیماری یے۔ اگاں کسی ءَ شپا شام مرسیت، شدیگ بہ بی، لازم یہ زندگی کبس توکا وتا یا کہ وتی کش مردماں پروشیت و ٹپیگ کن۔ واجہ آفیسر، لاچاری مزنیں بیماری یے۔ شما چی جیڑگا ئے؟ یہ دگہ مردمانی کرا یک مزنیں ہمبے ہست کہ ہر ٹیم اشاں مشکلے بہ بیت، روان ٹکرے سندنت و بہا کناں، وتی مشکلاں حل کناں؟ اناں، ادا درست یک حساب آیاں۔ چشیں وہداں مردم تا وتی کونڈاں مینی، تیلانک جاہا مردم یک دگرے دستا بگی۔ واقعی راست گوشئے، ما غلط بیتگیں، مارا پہل بکنیں۔ مرچی شما مئے چم پچ کتاں، یہ رندی مارا پہل کنیں، دگہ برا ما چشیں غلطیں کار نہ کنیں۔ غلطی ءِ معاف کنگ وت یک مزنیں غلطی یے۔ ہر کارے بہ بیت، ہر جرمے بہ بیت، ہر کس بہ بیت، حاکم بہ بیت، قاضی بہ بیت یا کہ غریب لاچارے، سزا لازمی انت۔ واجہ، یہ رندی مارا معاف کنے، ما جن چک والا مردمیں، مئے چک مئے وداریگاں۔ مارا پہل بکنے، مئے چک مئے راہچاروکاں، مارا پہل بکنے۔ ما کئیں کہ شمارا معاف بکنیں؟ بروئے شما چہ ہمایاں معافی بلوٹے کہ شما پلتگاں، آیانی حق وارتگاں، آ شما نقص تاوان داتگاں، پہلی شما چہ ہمایاں بلوٹے، آیاں شمارا معاف کت، شما شریں زندے گوازینت کنے۔ آ روچا تو کہ ٹیلیفون کتگا، تو گوں منی کیپ دزتا، تو چطور کئی مردم گپتا؟ ما پہ سیاست، پہ ہنر، پہ ٹگی۔ منیر، زر کجا؟ من چی زاناں، کیپ و تئی کرا بیتا۔ زر منی کرا آیاں۔ شاباش ایں یار شمارا، شما من سرا ہم نہ کپتے۔ یہ غریبیں ما شپ روچ کار کت، وتی برات علاج واسطہ زر جمع کت، شما منی زر ہم دزتاں۔ شاباش ایں شمارا۔ یار یہ زمانگا کہ ہر یکے مشکلاتاں گوں مصیبتاں آماچیں، باید اشیں یک دگر دستا بگرے، یک دگر کمک بکنے، یک دگر تاوان بکنے، نہ کہ وتی برات مالا دز، وتی براتا نقص بدے۔ تو زانے یہ چیزے کہ تو دزی ء بری ء، آئی ء چنچو ضرورت انت، چنچو کوٹل گوما، چنچو مشکلات گوما یہ زر جمع کتگاں، بلکہ یکے بیماری ہست، یکے مجبوری ہست۔ ہمل، مارا پہل بکن۔ ما کائیں گوں تئی ہمراہی ء۔ ما تئی براتا بریں دکترا۔ تئی برات علاج ء کنیں۔ بازیں مردمے ہمے سوچیت کہ ما چالاکیں، بلے نزانت کہ مارا چالاک تریں ہست۔ منیر لوٹ اشت کہ گوں وتی چالاکیا منا بہ بڈائینیت، بلے من شریا زانت چالاکاں بس لالچ انت کہ کور کنت۔ من چش ریپینت کہ منا منی برات علاج واسطہ مزن مال دولتے رستگ، آ ہم پہ دروگ۔ ادا باز انت کہ کمکیں زر لالچا وتی ڈیہہ بہا کتگ و وتی برات تاوان داتگاں۔